بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما ہمے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت گوما و رسول اللہ ہمراہیں، آئی سیرتا گوشگائیں باذن اللہ تبارک و تعالی۔ پہ رند پیدائش رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مزنیں خوشی بی، بی بی آمنہ واسطہ، عبدالمطلب آئی پیرکہ، وت قوما مردما سک خوشحال بیتاں۔ مکہ مردما یک رسمی ہستہ، ہمے وقتا ہر چوکے بی دینتی بادیہ یا، یعنی ہما ملک، ہما مردما نشتگن مثل بادیہ توکا، صحرا یا، ہمے بلوچ نشین نہ، یعنی اعراب بلوچ نشین نہ، و چوکاں گے اشان رسم، مزنیں رسم، قریش مردم ہمے چوک بی ہمشانی دیاں۔ یہ کایاں لہتے جنین کئیتن چہ ہمے ملکاں، ہر یک جنینے چوکے چوکے زیرہ، مقابل اشیا 2 سال ہلاس بی، یعنی شیر ورگی ہلاس بی، پدا واپس کاراں چوکاں، ہم چیزے پیسوی اتفاق کناں دینتے۔ پہ یک مزنیں رواجے بیتہ، آ زمانہ ہمے وقتا رسول اللہ وقتا مکہ رواج ہمشہ۔ پہ ہمے جنین ہر کس کئیتیں شوہاز کنہ سیریں مردمی بہ بی، بلے مارا کمو پیسہ رسی، شوہاز کنہ باید جنین ہنچین جنین سیریں بہ بی، یعنی لہتے پسے یا ہوشتری یا ہنچینے بہ بی۔ پہ ہمے وقت آتکاں بازیں جنین، چہ یہ جنیناں گوما یک جنینے نام تی حلیمہ بنت ابی ذؤیب، حلیمہ سعدیہ۔ سعدیہ شان قبیلہ، یعنی سعد بن بکرہ نام کنہ سعدیہ، شان قبیلہ ہمے قبیلہ۔ فآتکن بازیں جنینے، حلیمہ سعدیہ گوشی، ہمے سال ما دراتکن لوٹیں رئے مکہ ہا، ہشکیں سالیہ۔ ہنچیں ہشکیں سالیہ، ہچ یعنی ہور نبیتگہ دیریں وقتے، زمین سبز نیا و ڈکالہ ہنچو گوشاں، و پس و پساں شیر مان نبیتہ، ہشترا شیر مان نبیتہ۔ گوشی من وتی گورا ہچ شیر نبیتہ۔ ہمے چوک منا ہستیں، ہمے رسول اللہ براتیں، بلے ہم شیر بی، اشی سیر نکتہ چہ شیرا۔ شپا گریتگی، گریتگی چہ صحبا چہ ہمے سیر نکتہ چہ من گورا۔ بس مئے رسم ء، مئے رواج ء، ما مجبوریں باید بریں۔ بلکیں دیمترا ہورے بی، خیرے بی، مئے پدا ما، یعنی خیر بی، مئے کاہ روداں، مئے پس سیر باں، مئے ہشتر سیر بی۔ ما ہمے تمنا کتہ مرچی باندا بلکیں ہورے بی۔ اشی ما بازیں جنینے دراتکیں، منا ہنچو من حالت بے انداز غریبیں۔ و من، منی مردیں ما دراتکیں، اشی مرد نام حارثہ۔ حارث، الحارث۔ و چوکے ہاں، وتی چوکے کسانیاں شیر بچگے نوک بیتہ اشی گونہ۔ دراتکاں آتکاں مکہ، مکہ ہمے نشتہ ہموداں، ہر کس جنین ترتاں جوست پرسے کو۔ گوشی من گوما بازیں جنین گوما، بازیں جنین ہمراہ، بس من ہنچیں یک ہشترے گونے و یک ہرے، من ہمے ہرا سواروں۔ ہنچیں نابودیں ہرے، یعنی دراہیں مردم شتاں، مئے ہر ہنچو میزان میزان روگیں۔ ہمے قصہ حلیمہ وت آرگیں۔ گوشی ما آتکیں مکہ رستیں، دراہیں جنین ہر کس آتک، ہر کسے گوشی آتکن درست مان ترتن رسول اللہ کرا۔ ہر کسے گو، ہر کسا جست کو جنیناں، اشی کئے؟ گوشتی، اشی محمد۔ پتی کئے؟ پتی عبداللہ۔ کجیں عبداللہ؟ گولی عبداللہ وفات بیتہ۔ مرد جنیناں گوشتہ، ما چیے کنیں؟ یتیمے، پیرکی پیرمردے، آئی پیرک، مردکے پیرمردے، چے مردا؟ 2 سال ما بنندیں، میچنی، 2 سال رند مارا ہچی نرسی چشاں۔ دراہیں جنین پیسر آتکن۔ و ہمے ما ہر کس آتک رسول اللہ کرا، گوشتے نہ ما ای نزیریں۔ گوشی چہ من آتکوں رستوں، من ہر کس کرا شتوں، ہمایاں چوکے ہم منے نزو، منے قبول نکو۔ گوشی نہ وے تو نابودی ات، تی حالت چوشیں، تی تی چوک وت سیر نہ کن، ما و چوکاں تر نہ دئیں۔ گوشی ہنچو من دراہیں ہر کس لوگا شتہ، منے نزو، منے قبول نکو۔ و آ جنین شتن رسول اللہ کر، رسول اللہ قبول نکو۔ ما شپا نشتیں، ما گوا خلاص، یعنی باندا مردم درو شتن، در آتکن، ہر کسا چوکے زو شو۔ سر آتکو من تہنا، رندا گوشی من موت مردیں شوریں کو، ما گو چطور بکنیں؟ درو مردم شتن، جنین شتن، ہر کسا یک چوکے رسے، ما واپس بریں۔ ہنچو ہمے واسطہ شر نہ۔ مردم نام گرن، گوشی شما چون نابودے، مردم شما را وت چوک نہ داتہ۔ و آ دگہ مردم من وت چوکاں مار نہ دئیں۔ چے گوشے وت مردا؟ گوشے من تو رہ ہمے یتیما زیریں۔ چطوریں؟ ما شما بریں ہمے یتیما زیریں، بلے مردم مارا کلاگ مگرن۔ و مردم ہم میچی بلکہ خیر بی۔ مردینا گوا شریں ہبرے۔ شتن جنین حلیمہ سعدیہ، ہمائی مات کرا پیروکا گوشتی ما زیریں۔ ایشان قبول کو چہ در یک جنین یا قبول نکو محمد۔ شیا قبول کو، ہنچان دی نابودے گوشت پروا نیستیں۔ بلی چوکاں با چی ہنچین رسمی، مہمیں رسمی یہ دورا۔ گوشت چی آیان مقصد؟ چوک ہر بہ پٹا ہمے صحرایا، گیابان روان زندگی کنن، آیان جان شرتر سلامت بی، زبان شرتیں، فصیحیں زبان سکن۔ نہ، او چہ نادراہیا، ہمے شہر نادراہیا چہ چوٹاں۔ فبازیں حکمہ ہستہ، یہ سبب ہستہ ہمے شیر میچگے چوکے وتی راہ داتن 2 سال۔ فشان چوس جست کو محمد صلی اللہ علیہ وسلم داتے۔ گوشی ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد زو کسانہ رندا شتیں وتی جاگاہ، ہمے شپا وتی جاگاہ کو ہمدا ما داشتہ، ہمدا آتکیں۔ گوشی ما ہمے شپا ما ہمدا داشتیں۔ من چیز کو چو وت گوران بو رسول اللہ من دی وا چہ سیری کو رسول اللہ۔ اگہ من گور شیرا پوریں پدا آئی برات من زو شیرون دا چہ براتی ہاں۔ براتا سیر کو چہ شیر ورگا۔ واب کپت گوشی براتا بلکن دو سہ روچے نہ وپتہ چہ شدا۔ شتیں وت ہوشتر کرا، ہوشتر وشتاتگا، ہوشتر ہنچو ہوشکا۔ گوشی مردیں شو ہوشتر کرا، دیتی ہنچو ہن ہوشتر شیرا پورے۔ تاسے لوہیگے ہمیں چے زورتی، گوشی مردینا پوری کو چہ شیرا۔ من وا، من مردینا وا، ہنچو سیر بیتن را شرترین شپیے۔ چنچو وقتا ما شدیگ بیتگیں، شرترین شپ ما ہمیں شپا گوشی۔ رندا پدا ما سوار بیتیں، گوٹیں در کپیں رئے وت ملکا۔ ادا اشان ملک، یعنی اشان پٹیں، گیابانیں، چہ مکہ تقریباً تو بگوا، یعنی 80 چہ 90 چہ 100 کیلو یہ دراہیں ملک یہ بنی سعد گیں۔ بنی سعد بن بکر بن ہوازن ہمشان ملکیں، ہمدا رمگے ہمدا ہستیں، پٹیں ہر بہورے بی، درو دنیا سبز بی، دا وشیں جاگہ شما ہر کس چہ مکہ دراتکگے طائف راہ روے، لوٹے روے، مثل ہمیں ریاض روے، ہمیں 80 کیلو چہ 100 کیلو ہمیں منطقہ بنی سعد ہمدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 2 سالا گیش ہمیں ملکا بیتا۔ فگوشی ما آتکیں ہم رندا ما وتی ہرا سوار بیتوں، در آتکیں، مئے یہ جنین پیسر لہتے زی شتہ، لہتے دروچیں در آتکہ۔ گوشی مئے ہر ہنچو تیز شو، مئے ہوشتر ہنچو ڈڈ بی۔ ما شتیں، شتیں دراہیں مردم ما رسینتہ۔ جنین عجیب بیتہ۔ گوشہ بنت ابی ذؤیب، ہاں، تو چطور ئے؟ چیے تی، چیا سوار ئے؟ کجا پیسریگیں ہر شمئے؟ ہما ہریں پیسرا شما آتکے سوار بیتگے، عجیب بیان یہ جنین چطور یہ چو بیتن؟ گوشی ما چہ آتکیں رستیں وت بازارا میتگا، یہ بلوچ نشین تا، یعنی تمبوے ہستہ، تمبوان توکا زندگی کتا۔ گوشی ما ہمدا آتکیں، ما عجیب بیتیں، مئے پساں رمگاں رواں چراں در کایاں، کایاں ہنچو سیراں، ہاں، شیر گورے پریں چہ شیرا۔ آ دگہ مردم در کپاں، پسے ہستاں، رواں کایاں سال ڈکاریں سال کایاں ہچ سیرے نہ کتہ۔ دراہیں جنین گوشاں، وت پانکاں گوشاں، شما بروے ہما جاگہ و رمگا بچرے ہما جاگہ ہم بنت ابی ذؤیب حارث وت رمگا براں چرے، شما دگ جاگہ مرو، شما نگندے شان رمگ روان کایاں ماشاءاللہ درو سیراں لاپے یعنی پریں، شیر ہستیں، ہمشان کرا بروے شوہاز بکنے۔ گوشی ما زانت، گوشی من رندا من مرد ما نشتگے، ما گوا بیا ما یک نفسے، یک نسمہ یے، مارا ہنچیں شخصے رستہ، مبارکیں شخصے۔ یہ انسان مبارکیں انسان، یہ انسان عجیبیں، یہ نونکے، انچو خیر، انچو برکہ، مارا، ما احساس کنگے، مارا رسگے۔ مئے مالا توکا برکہ بی، مئے دلوتان توکا برکہ بی۔ بے شک یہ نسمہ یے، نسمہ یے مبارکیں نسمہ یے۔ ہنچو خوشحال بیتاں، یہ 2 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ملکا یا بنی سعدہ شرترین وشترین زندگی بی بنی سعدہ۔ ہنچو ملک آباد بی، ہور بی، یعنی سیر بیتاں، آباد بیتاں۔ و رسول اللہ ہم بے انداز دوست بی۔ و ہنچو رسول اللہ رست، چہ دراہیں مردمان چوکاں شرتر رست۔ ہاں، مزن بیان بی، صحتی شر، چہ 2 سال پورا بی، باید 2 سال رند یہ مردم ہر کس چوکی ہستیں، 2 سال رند قانون برا ہر کس چوکا رسینہ۔ حلیمہ سعدیہ وت مردا گوشتی ما چطور کنے؟ بدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدم بنندی، بیا طریقے انچیں شور کنے، آئی ماتا مردمان بل گوشیں، بلی مئے ہبرگراں ہمدا نندینہ۔ چطور گوا چے بی رندا، انشاءاللہ دویم حلقہ گوشیں۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک۔